بسم اللہ الرحمن الرحیم۔ بندات گوں اللہ ءِ نام ءَ کہ آ سک باز مہربان ءُ زبریں رحم کنوکے۔ القارعة۔ دلانی بستینوک ءُ دل ترک کنوکیں روچ۔ ما القارعة۔ کجام انت آ دلانی بستینوک ءُ دل ترک کنوکیں روچ؟ وما أدراك ما القارعة۔ ءُ تو چے زانئے آ چونیں سکیں دل ترک کنوکیں روچے؟ يوم يكون الناس كالفراش المبثوث۔ آ روچ ءَ مردم چو بالو ءِ پیما شنگ بنت۔ وتكون الجبال كالعهن المنفوش۔ ءُ آ روچ ءَ کوہ چو شتگیں پژما ءُ پکیا بنت۔ فأما من ثقلت موازينه۔ نی ہر کسی کہ شاہیم گران بیت۔ فهو في عيشة راضية۔ گڑا آ آرامیں ءُ شریں زندگی ءِ تہا بیت۔ وأما من خفت موازينه۔ ءُ ہر کسی کہ شاہیم سبک بیت۔ فأمه هاوية۔ گڑا آئی ءِ جاگہ دوزہ ءِ آس انت کہ شکن دیم کپیت۔ وما أدراك ما هيه۔ ءُ تو چے زانئے آ چونیں آسے؟ نار حامية۔ آ سکیں گرمیں آسے۔